پی ٹی I chairman ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سری لنکا ءِ وڑا سندھ ءَ ہم یکے کہول بادشاہ جوڑ بوتگ۔ مئے مقابلہ ایوکاں گوں لوٹے ءَ نہ ایں، مئے مقابلہ گوں نواز شریف ءَ ایں۔ آئی ءَ ہچ کار ایمانداری ءَ گوں نہ کتگ، مئے مقابلہ گوں الیکشن کمیشن ءَ ایں۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ جج ءُ اسٹیبلشمنٹ ءَ بیہار داتگ۔ فواد چوہدری ءَ ججانی سرا جست چست کتگ ءُ گوشتگ کہ آ ہم وہد ججانی دل گوشی، ہما وہد ءَ جج نوٹس زوراں۔ ما زانیں کہ کورٹ ءِ بریک ءَ چے ساری ءَ ءُ چے بوہگ ءَ ایں ءُ بریک ءَ پد چے بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ شما سائفر ءِ پٹ ءُ پول پرچا نہ کنگ ءَ ایں؟ میڈیا ءَ گوں گپ ءُ تران فواد چوہدری ءَ اسٹیبلشمنٹ ءِ ایراد گپتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ آؤکیں گچین کاری ءَ سیاسی بھرتی کنگ بوہگ ءَ ایں۔ آئی ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ بھرتی بوتگیں کارندہ الیکشن کمیشن ءَ ڈیوٹی دئیگ ءَ ایں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ الیکشن کمیشن ءَ گوشگ لوٹاں کہ گچین کاری ءَ پلگار بوہگ لوٹ انت۔ پیسریگیں بنجاہی وزیر داخلہ شیخ رشید ءِ اینٹی کرپشن ءِ طلبی نوٹس لاہور ہائی کورٹ ءَ چیلنج، نمدی ءَ چیف الیکشن، چیف سیکرٹری پنجاب، سیکرٹری داخلہ ءُ ڈی جی اینٹی کرپشن ہوار دگہ فریق جوڑ کنگ بوتگاں۔ نمدی ءَ موقف دئیگ بوتگ کہ زمین ءِ بہا ءِ معاہدہ ءَ ہچ وڑیں غیر قانونی نہ بوتگ۔ شیخ رشید ءَ گوشتگ کہ اینٹی کرپشن قانون ءِ وڑ ءُ پیم پٹ ءُ پول بہ کن۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پیٹرول مصنوعات ءِ ارزان کنگ ءَ I am F ءِ ایراد نیست ایں۔ میڈیا ءَ گوں گپ ءُ تران کنان ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ پیٹرولیم مصنوعات مروچی ارزان باں، مزن وزیر مہلوک ءَ ریلیف دئیگ لوٹیت۔ مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پیٹرولیم ارزان کنگ ءِ سمری موصول بوتگ، پیٹرول ارزان کنگ ءَ 15 جولائی ءَ ودار کنگ نہ بیت۔ پی ٹی I ءِ راہشون شیریں مزاری ءَ گوشتگ کہ امریکی سازش ءِ درچ ءَ منصوبہ جوڑ کنگ ءُ ووٹ دئیگ ءَ نیلیں، کجام ہم نیمگ ءَ دست مانجنی شک بوت گڑا جوانیں وڑے ءَ رد عمل دیما کئے۔ آئی ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر ءُ مسٹر ایکس ءُ مسٹر وائی ءَ ما گوشتگ کہ چہ دھاندلی ءَ وتا دیر بداریں، گچین کاری ءِ روچ داں آسر ءَ جاراں دھاندلی ءِ جہد گندگ ءَ اتک گڑا شر نہ بیت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دو نادراہ بیران ءُ 390 نوکیں کیس رپورٹ۔ کرونا ءِ کیسانی شرح 2.24 درسد ریکارڈ کنگ بوتگ۔ تیوگیں پاکستان ءَ تنیگت ءَ 30,395 کرونا وائرس ءِ نادراہ بیران بوتگ ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 480 نادراہ وش ءُ دراہ بوتگ ءُ پاکستان ءَ کرونا وائرس ءِ نادراہانی کچ 15,35,790 ءَ سر بوتگ۔ پاکستان ٹیلی ویژن ءِ نامداریں ازمکار، ڈائریکٹر ءُ پروڈیوسر تنویر جمال جاپان ءَ بیران بوتگ۔ ازمکار تنویر جمال کینسر ءِ آماچ بوتگ ءُ جاپان ءِ اسپتال ءَ نادراہی ءِ علاج ءَ بوتگ۔ تنویر جمال دومی رند ءَ کینسر ءِ نشاندہی بوہگ ءَ پد علاج ءِ واستہ جاپان ءَ شتگ۔ مزنیں مدتے ءَ اوشت ءِ آماچ بوتگیں چوہدری اسلم ءِ زند ءِ سرا جوڑ بوتگیں تامر شنگ ءُ تالان بوتگ۔ چوہدری دی مارٹر تامر ءَ چوہدری اسلم ءِ زند پیش دارینگ بوتگ کہ آ 30 سال ءَ داں سندھ ءِ پولیس ءَ بوتگ۔ پدا ہم چوہدری اسلم ءِ زند ءِ بازیں مشکل ءُ جنجال ءُ اڑوکی ہوار بازیں کیس آسر ءَ سر بوتگ۔ سرکار ءَ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ کمی کنگ ءِ فیصلہ، اے بابت ءَ اوگرا ءِ سمری وزارت ہزانگ ءَ سر بوتگ۔ باندا چہ پیٹرول ءِ نیاد ءَ 18 کلدار ءُ ڈیزل ءِ نیاد ءَ 33 کلدار یک لیٹر ءَ کم کنگ ءِ گمان اِنت، بلے گڈی فیصلہ مزن وزیر شہباز شریف کا۔ Oil and gas regulatory authority petroleum مصنوعات ءِ نیاد ءَ کمی ءِ سمری پیٹرولیم ڈویژن ءَ دیم داتگ۔ بلوچستان اسمبلی اسپیکر ءُ ادارکی گورنر میر جان محمد جمالی ءَ گوشتگ کہ مئے بہر ءِ آپ مارا نہ رسگ ءَ اِنت، چہ سبب ءَ آپ ءِ بحران ودی بوتگ۔ سندھ سرکار مئے آپ ءِ سرجمیں بہر دئیگ ءَ ساڑی نہ اِنت۔ بندات ءَ پٹ فیڈر کینال ءِ بہر 8200 کیوسک بوتگ، رند ءَ 7200 کیوسک ءُ پدا 6700 کیوسک کنگ بوتگ، بلے نوں کیپیسٹی 4000 کیوسک ءَ جوڑ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ کوہی دمگ ءَ ہور ءِ آپ ءَ چہ نصیر آباد ڈویژن ءِ مہلوک ءَ وت آبادی کنگ ءَ اِنت، آپ ءِ زور تیز اِنت ءُ ڈیم جوڑ کنگ نیچرل جاگہ ءَ نیست اِنت۔ بازیں مدتے ءَ پد ہور بوتگ ءُ بلوچستان ءِ گیشتریں ڈیم اثرمند بوتگ اَنت۔ پنجگور ءُ کش ءُ گورے دمگ ءَ ترندیں ہور ءُ ہاراں مزنیں کساسے تباہی آورتگ۔ گلگ کوہ، بن گوارگو، کچگ ءُ بازیں دمگ زیر آپ بوتگ ءُ کچے لوگانی کپگ ءِ ہمراہی ءَ مزنیں کچے ءَ کشار ہم آپ ءَ زوال کتگ ءُ بازیں چات ءُ ہوراں ہم تاوان رستگ۔ اورماگ، کرپاس، انگور ءِ کشار چریشی ءَ چہ ہاسیں پیداوار ءِ گمان بوتگ، یکشل ءَ ہور بوگ ءِ سبب ءَ تباہ ءُ برباد بوتگ ءُ چریشی ءِ سبب ءَ دکانانی کروڑ ءَ کلدار ءِ آمدنی ہم زوال بوتگ۔ پنجگور ءِ گیشتریں آبادی کہ کچے لوگاں نشتگ اَنت، لوگانی نمب زورگ ءِ سبب ءَ آہانی کپگ ءِ ترس ہم است اِنت۔ سرکار پنجگور ءَ طوفان ءِ آماچ قرار بہ داں کہ دمگ ءِ بحالی ءِ کارانی واستہ ہاسیں پیکج ہم بہ داں۔ سندھ ءِ شنگکاری وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ ہور ءِ سبب ءَ اگاں کسے ءَ پہ نندہ جاگہ نہ پکاریں، گڑا ہیلپ لائن 1736 یعنی 1736 ءِ نمبر ءَ رابطہ بہ کن۔ شرجیل میمن کراچی ءَ ہور ءَ ودی بوتگیں جاورحال ءِ سرا داتگیں بیان ءَ گوشتگ کہ سنگینیں جاورحال ءَ سندھ سرکار مہلوک ءَ جاہ دئیگ ءَ ساڑی اِنت۔ کراچی ءَ ہوار ءَ کہ ہور ءِ نیام ءَ دگانی سرا اوشتاتگیں آپ ءِ درگت ءَ شرجیل میمن ءَ گوشتگ کہ ہما وہد ءَ دانکہ آرام ءُ دل نہ نند ءَ دانکہ آپ سرجم ءَ کشگ نہ باں۔ شہید بے نظیر آباد بھٹو ءُ آصفہ علی زرداری ءِ مستریں جنک بختاور بھٹو ءَ کراچی ءِ جاورحال ءِ سرا سندھ سرکار ءِ پلہ مرزی کتگ۔ کراچی ءَ بوتگیں ہور ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ ءُ مہلوک ءِ زند ءَ بازیں اثرمند کتگ۔ اے درگت ءَ بختاور بھٹو زرداری ءَ ٹویٹ کتگ ءُ گوشتگ کہ ترندیں موسمیاتی بدلی ءِ سبب ءَ چہ دنیا ءِ بازیں دیمروئی کتگیں شہراں طوفانی جاور ودی بوتگ ءُ آئی ءَ گوشتگ کہ کراچی ءَ ہم چریشی ءَ چہ مستثنا نہ اِنت۔ کراچی ءَ بوتگیں ہوراں وتی ریکارڈ پروشتگ، چرے سبب ءَ جاور نگیگ بوتگ اَنت۔ ایران ءَ گوشتگ کہ سعودی عرب ءَ گوں گیشیں گپ ءُ تران ءِ واستہ ساڑی۔ ایران ءِ دری کارانی وزیر ربالکار ناصر کنعانی ءَ گوشتگ کہ ایران سعودی عرب ءَ گوں گپ ءُ تران کنگ ءَ ودار اِنت۔ آئی ءَ گوشتگ کہ سعودی عرب ءُ ایران ءَ ہر دو گیش گپ ءُ تران ہر وہد ءَ کنگ ءِ ودار اِنت۔ زانگ بہ بیت کہ ایران ءُ سعودی عرب ءَ دلگرانیں سیادی گہتر کنگ ءِ واستہ عراق ءِ وسیلہ ءَ دوئیں ملکانی نیام ءَ بازیں گپ ءُ تران کنگ بوتگ اَنت۔ امریکی صدر جو بائیڈن مشرق وسطی ءِ تر ءُ تاب ءِ اولی بہر ءَ اسرائیل ءَ سر بوتگ۔ اسرائیل ءَ سر بوہگ ءَ امریکی صدر ءَ گوشتگ کہ امریکہ ءِ مشرق وسطی ءَ اسرائیل ءِ بابت ءَ معاملات ءَ گیشی کہ دیما کنیں کہ امریکی انتظامیہ امریکہ اسرائیل گپ ءُ تران ءِ مھکم کنگ ءِ واستہ پرعزم اِنت۔ دو روچی تر ءُ تاب ءَ صدر جو بائیڈن ءَ مقبوضہ بیت المقدس ءَ اسرائیلی واکدار ءَ گوں تر ءُ تاب کنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں ضلعاں ترندیں ہور ءِ رد ءَ مروچی بیگاہ بوگ ءِ گمان اِنت۔ کراچی ءَ مروچی بیگاہ ہور ءِ گمان اِنت کہ ٹھٹہ، بدین، مٹھی، تھر پارکر، عمرکوٹ، اسلام آباد، اسلام کوٹ، گرند گروک ءَ ہواریں ترندیں ہور ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ میرپور خاص، سکھر، لاڑکانہ ءَ تیزیں گوات ءَ گوں ہور ءِ گمان اِنت۔ کامن ویلتھ گیم ءِ واستہ پاکستان ءِ ہاکی ٹیم گچین کنگ بوتگ، وہدے کہ ٹیم ءِ جار زوت ءَ جنگ بیت۔ بنشون ءِ رد ءَ اکمل حسین، محمد عبداللہ، حماد شکیل بٹ ہم ٹیم ءَ ہوار کنگ ءِ گمان اِنت۔ بنشون ءِ گوشگ اِنت کہ حماد مبشر علی، اعجاز احمد، معین شکیل ءُ عبدالمنان ٹیم ءَ ہوار کنگ بوت کناں ءُ غضنفر علی، رانا وحید، حنان شاہد، احمد ندیم، فراز ءُ رومان خان ہم ٹیم ءَ بوت کناں۔ پاکستان ءُ میان استمانی مالیاتی فنڈ، I am F ءِ نیام ءَ معاہدہ بوتگ۔ معاہدہ ءِ حساب ءَ پاکستان ءَ 1 ارب 14 کروڑ ڈالر رسیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوں I am F ءَ معاہدہ ءِ تصدیق کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہفتمی ءُ ہشتمی قسط ءِ مد ءَ 1 ارب 17 کروڑ ڈالر دئیگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ اے معاہدہ بوگ ءَ مزن وزیر شہباز شریف، مالیات ءِ سیکرٹریز ءُ فنانس ڈویژن ءِ منتوار آں کہ آیاں اے درگت ءَ مزنیں جہد کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پیٹرولیم چیزانی نیاد ءِ کم کنگ ءِ سمری تیار کنگ بوتگ۔ وہد ءُ نیاد ءِ نامینگ ءِ فیصلہ مزن وزیر شہباز شریف کنت۔ مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پیٹرول ءُ ڈیزل ءِ نیاد ءَ 5 کلدار ءُ 10 کلدار ءِ لیوی ٹیکس برجاہ بیت۔ میان استمانی تیل ءِ نہاد کم بوگ ءِ ہال شنگ بوگ ءَ ڈیلراں کہ تیل ءِ ہریداری کم کتگ، ما جہد کنائینگ ءَ کہ پیٹرول ءِ نیاد مروچی کم بہ کنیں۔ کراچی ءِ جتاں جتائیں ضلعاں بوتگیں ہور گواری ءِ حساب داد شنگ کنگ بوتگ۔ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی سندھ ءِ ردا کراچی دمگ کیماڑی ءَ 231 ملی میٹر ہور گواری ریکارڈ کنگ بوتگ۔ ڈسٹرکٹ ایسٹ ءَ 203 ملی میٹر اور ڈسٹرکٹ ویسٹ ءَ 53 ملی میٹر ہور گواری ریکارڈ کنگ بوتگ۔ ڈسٹرکٹ ملیر ءَ 98 ملی میٹر اور ڈسٹرکٹ کورنگی ءَ 191 ملی میٹر ہور گواری ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ بوتگیں ہور گواری ہلاس بوتگ، بلے دگانی سرا دنیگا آپ اوشتاتگ ءُ آپ ءِ کشگ ءِ کار برجاہ ایں۔ بولٹن مارکیٹ، کپڑا مارکیٹ ہور گواری ءَ سرجمی ءَ ڈبتگ ءُ آپ ءِ دکان ءُ کہ لوگانی تہا شتگ ءُ مزنیں کساسے ءَ گران نیادی ءِ گد زوال بوتگ ءُ جناح اسپتال ءِ ایمرجنسی وارڈ ہم چہ آپ ءَ پر بوتگ ءُ بازیں اسپتالانی دپ ءَ مزنیں کساسے ءَ آپ اوشتاتگ کہ نادراہاں مردمانی روگ ءُ آہگ ءَ زحمت بوہگ ءَ انت۔ کراچی ءَ ترندیں ہور گواری ءَ عید ءِ دومی روچ ءَ مزہ ہراب کتگ ءُ مردم لوگانی تہا بند بوتگ ءُ بازیں دعوت ءُ پارٹیز کینسل بوتگ ءُ لین ءَ کرنٹ لگگ ءِ جتائیں ویلاں سئے مردم بیران بوتگ۔ پاکستان ءَ چہ درستاں مستریں شہر کراچی آؤکیں 24 کلاک ءَ جمبر ساچان بی ءُ وہد پہ وہد ءَ سوبکی ہور گواری ءِ رد برجاہ بی۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 25 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ گوات ءِ تہا نمبی 80 درسد بوتگ، چہ رودکاپی ءِ گواتانی رد برجاہ ایں ءُ 14 کلومیٹر فی کلاک ءِ تیزی ءَ گوات کشگ ءَ۔ دومی نیمگ ءَ کراچی ءَ بوتگیں ہور گواری ءِ سبب ءَ بازیں دمگ ءَ آپ اوشتاتگ ءُ دگ کور جوڑ بوتگ ءُ کراچی ءِ گیشتریں دمگ ءَ لین نیست ءُ لہتیں دمگاں گوستگیں 24 کلاک ءَ لین نیست۔ کراچی اسپتال ءَ ایمرجنسی جنگ بوتگ ءُ کارندہانی موکل ہلاس کنگ ءُ ڈیوٹی ءَ آہگ ءِ فرمان دئیگ بوتگ۔ زرباری ءُ رودراتکی بلوچستان ءَ ترندیں ہور ءِ رد بند بوتگ، جہلی دمگاں کور ءُ ہار ءِ جاوریں۔ ضلع ہرنائی ءِ سروتی کور ءَ پشین ءِ منز ءِ کور ءَ دو مردم بڈتگ ءُ بیران ہم بوتگ ءُ کھیرتر ءِ کوہی دمگانی دنیگا ہور ءِ رد برجاہیں۔ اسسٹنٹ کمشنر مسلم باغ ءِ گوشگ ءَ پد کہ شناخوڑہ ڈیم ءَ چہ آپ ءَ پر بوتگ ءُ مسلم باغ ءِ جتا جتائیں ہنداں 80 درسد کچہیں لوگاں آپ برتگ ءُ بازیں ڈگارے کپتگاں۔ قلعہ سیف اللہ، پشین، مسلم باغ، توبہ اچکزئی، قلعہ عبداللہ ءِ اثرمندیں مردمانی گوشگیں کہ ما اے عید چون گوازینتگ ءَ ہچ زانگ نہ بی، مئے دراہیں چیز ءُ سامان ہارا برتگ ءُ مئے گورا پہ ورگ ءَ ہم ہچ پش نہ کپتگ ءُ ناں کہ سر ءِ چیر دئیگ ءِ جاہ ہستیں۔ دنیا ءِ نامداریں میسجنگ سروس واٹس ایپ ءِ نوکیں فیچر ءِ سرا کار بندات کتگ، ایشی ءِ ردا صارفین وتی اسٹیٹس ءِ سرا کہ نی واٹس ایپ ءِ نوٹ ہم جت کناں۔ دنیگا واٹس ایپ ءِ اسٹیٹس ءَ ایوکا عکس، ویڈیو شیئر کت کتگ، بلے نی واٹس ایپ ءِ نوٹ ہم شنگ بوت کاں۔ رپورٹ ءِ ردا اے فیچر اسٹیٹس اپڈیٹ ءِ نام ءَ شنگ کنگ بی ءُ ایشی ءَ وائس اسٹیٹس گوشگ بی۔ فیچر ءِ کہ سرا کار وتی گڈ سر ءَ سر ایں، بلے دنیگا واٹس ایپ ءَ اے نہ گوشتگ کہ کدی ایشی ءِ پروگرام ءَ بہر جوڑ کناں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ ایاز صادق ءُ خواجہ سلمان رفیق ءِ وزارتاں چہ استعفی ءِ معاملہ ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ کہ ایاز صادق ءُ سلمان رفیق وتی وتی عہدہ ءَ چہ دستبردار بوتگ ءُ آہاں الیکشن کمیشن ءِ ضابطہ اخلاق ءِ پاسداری کنان ءَ استعفی داتگ۔ مریم اورنگزیب ءِ ردا ایاز صادق ءُ سلمان رفیق ءِ حلقہ ءَ گچینکاری بوہگ ءَ، ایشاں گچینکاری مہم ہلائینگ ءِ واستہ استعفی داتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ مروچی بش ءِ ترندیں گوات آہگ ءِ گمان ایں۔ کراچی ءَ ہوار صوبہ ءِ گرند ءُ گروکاں گوں ہور ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءِ استیں درجہ حرارت 28 ڈگری سینٹی گریڈ ایں، چوشکہ گوات ءِ نمی ءِ کساس 87 درسد ایں۔ گیشتر دمگاں چہ ہور ءِ معطلیں آپ کراچی ءَ گوستگیں روچ ءَ کشگ بوتگ۔ ہور ءَ پد شہر ءِ گیشتریں دمگاں چہ معطلیں آپ کشگ بوتگ۔